السلام عليكم. مرحبا بكم معنا في لاشين ديالنا. هنا سي لا كونتينيتي ديال notre cours technique de comptabilité générale. Maintenant, on va voir le compte. Le compte, on va commencer par une petite introduction. Chaque opération réalisée par l'entreprise change automatiquement les données de bilan, ce qui rend impossible d'établir un bilan après chaque opération. هنا يعني هنا ملي كنديرو هنا أي عملية في داخل الشركة، هذيك l'opération automatiquement il va changer les informations qui est dans le bilan. يعني غتبدل لينا داكشي كامل، البيلون كامل خصو يتبدل من الاكتيف، الباسيف، اكتيف ايموبيليزي، اكتيف سيركولون، الفينانسمون بيرمانون، الباسيف سيركولون، كامل داكشي خصو يتبدل. علاش؟ لحقاش زدنا دي زوبيراسيون جداد، وفيما حنا كنديرو دي زوبيراسيون جداد خصنا حنا نبدلو البيلون. فيما نديرو اوبيراسيون نبدلو البيلون. يعني حنا شحال من اوبيراسيون نقدروا نديرو في النهار بور اون سوسيتي، يعني نقدروا نديرو واحد اون فانتان، نديرو حنا كاع واحد ديزان، واحد 10 لي زوبير. يعني ما يمكنش لنا ابري شاك اوبيراسيون نديرو ليطابليسمون ديال البيلون. يعني كتجي شويه ثقيله و ça rend un petit peu le travail dur, un petit dur. C'est pour cette raison, حنا après chaque opération, on doit l'enregistrer dans un document comptable appelé le compte. Yani on va pas toucher le bilan, mais on va toucher un autre document comptable qui s'appelle le compte. Yani ملي كنموديفيو دوك les opérations في le compte حتى la fin d'année هذا كنديرو établissement de bilan, soit établissement mensuel, soit trimestriel, soit semestriel, soit annuel. Maintenant, grand 1, une petite présentation des comptes. Voilà. Définition. Le compte est un tableau de deux colonnes. La partie gauche est le débit et la partie droite est le crédit. Et là, toujours on parle ici des tableaux. يعني في البيلون كيف ما شفنا في le cours précédent, le bilan est un tableau. Ici, le compte est un tableau. يعني on travaille toujours sous forme d'un tableau de deux colonnes. La partie gauche, le débit, et la partie droite, le crédit du compte. Présentation et forme des comptes. Présentation des comptes se fait par trois formes. On a trois formes des comptes. La première forme, le compte à colonne séparée. Bien sûr, quand on le compte numéro et l'intitulé du compte, il se forme d'un tableau qui confie la partie gauche et la partie droite. La partie gauche fait le débit, la partie droite fait le crédit. Quand on dit date, libellé et montant. Date, libellé et montant. Bien sûr, avec le total. Toujours, chaque compte, on doit calculer total débit, total crédit. Toujours, avec chaque compte, on doit calculer total débit, total crédit. Maintenant, deuxième forme, le compte à colonne mariée. Bien sûr, comme dans le compte numéro, il est intitulé ou qu'on dirait la date, libellé, qu'on dirait débit, les mouvements, crédit, ou qu'on dirait le solde. يعني هنا في عوض غادي نحسبوا حنا التوتال في الاخر كنديروا هنا لي موفمون ديبي موفمون ديبيتور موفمون كريديتور وعاد كنجيو للسولد. السولد يا اما هاد لوبيراسيون السولد ديالها واش ديبيتور ولا السولد كريديتور وكنحسبوا لي توتالات. Maintenant, on doit la forme la plus connue, la plus simple, la plus rapide et la plus adéquate. وكنخدموا بها جميع وكنخدموا بها جميع الناس اللي هو le compte schématique. Le compte schématique et le compte schématique كنبينوه هنايا sous forme d'un T, la forme de T. La forme de T, toujours la partie gauche فيها le débit et la partie droite فيها le crédit. C'est la forme la plus simple et la plus rapide à utiliser. يعني سهلة في الاستعمال ورابيد وبسيطة بزاف par rapport aux autres comptes les هو mariés ou la compte colonne séparée. Le solde maintenant, le solde du compte. هنا chaque opération doit avoir un solde. أي opération درنا في le compte خصنا نعرفوا le solde ديالها. Et باش نعرفوا le solde ديالها on doit calculer ce solde. Le solde est la différence entre le total crédit et le total des débits. يعني هنا باش نعرفوا السولد ديالنا خنحسبوا لا ديفيرونس ما بين التوتال ديال الديبي ديالنا والتوتال ديال الكريدي ديالنا. ملي كنحسبوا حنا هاد السولد on se rendre
compte de 3 cas. يعني عندنا 3 cas اللي كنشوفوهم قدامنا. يعني premier cas de figure كتقول لنا figure numéro 1 somme des débits supérieure somme des crédits. يعني حنا ملي lorsqu'on calcule total ديال les débits كنلقاو كبر من total ديال les crédits. Dans ce cas notre solde est débiteur. يعني ملي كنحسبوا حنا التوتال ديال الديبي وكنحسبوا التوتال ديال الكريدي وكنديروا لا ديفيرونس بيناتهم بيان سور عندنا توتال ديبي كبر من توتال كريدي بيان سور غتخرج لينا le solde débiteur on doit l'écrire dans le crédit du compte, c'est la partie la plus faible. ملي كنحسبوا هنا توتال ديال الديبي والتوتال ديال الكريدي وكنديروا لا ديفيرونس ديالهم ياك كنديروا لا ديفيرونس هذيك لا ديفيرونس كنمشيو وكنكتبوها في لا بارتي لا بلو فيبل اللي هي بالنسبه لينا حنايا عندنا الصوم ديبي اكثر من الصوم كريدي يعني اوتوماتيكمون لا بارتي لا بلو فيبل هو الكريدي غنجيو هنا في الكريدي وغادي نكتبوا سولد ديبيتور وغادي نكتبوا هذاك لو مونطون هذيك لا ديفيرونس اللي خرجت لينا غنشوفوها في هذا ليكزامبل هذا اللي قدامنا عندنا ديبي فيه 100 ياك في الديبي عندنا 100 اوبيراسيون درناها في الديبي ب 100 وعندنا اوتر اوبيراسيون درناها في الكريدي فيها 120 وعندنا اوتر اوبيراسيون درناها في الديبي فيها 60 يعني اوبيراسيون في الديبي فيها 100 كونتر بارتي عندنا اوبيراسيون اخرى فيها 120 وعندنا اون اوتر اوبيراسيون في الديبي فيها 60 الا حسبنا التوتال ديال لو ديبي سي 160 جينا هنايا حسبنا التوتال ديال الكريدي عندنا 120 الا درنا لا ديفيرونس بيناتهم 160 موان 120 غتعطينا 40 سي لو سولد ديبيتور غنديروه في لو كريدي غادي نكتبوه في لو كريدي سولد ديبيتور اللي هو لا ديفيرونس ما بين 160 et 120 160 moins 120 غتعطينا 40 donc le solde est débiteur. Bien sûr après l'écriture ديال le solde débiteur غنحسبوا التوتال global ديال الكريدي اللي هو 160 و الجلوبال ديال الديبي اللي هو 160 يعني عندنا هنا le journal est équilibré. Figure numéro 2 عندنا somme des débits inférieure aux sommes des crédits. C'est le contraire de figure numéro 1. Dans ce cas, notre solde est créditeur. On doit l'écrire dans le débit du compte, à savoir la partie la plus faible. يعني كنحسبوا حنا الديبي التوتال ديالهم ونحسبوا التوتال ديال الكريدي وكنديروا لا ديفيرونس بما ان حنا التوتال ديال الكريدي كبر من التوتال ديال الديبي بيان سور لا بارتي لا بلو فيبل غتكون عندنا هي لو ديبي دونك هذاك لا ديفيرونس اللي خرجت لينا غادي نكتبوها في الديبي وغادي نشوفوها في هذا ليكزامبل عندنا في الديبي عندنا اون اوبيراسيون ب 110 وعندنا في الكريدي اوبيراسيون ب 120 وعندنا اوتر اوبيراسيون في الكريدي ب 60 دونك التوتال ديال الكريدي عندنا 120 بلس 60 تعطينا 180 وعندنا اون سول اوبيراسيون في الديبي اللي هي 110 دونك غادي نديرو 110 موان 180 غادي تعطينا موان 70 غادي نجيو نكتبوها هنايا في الديبي غادي نكتبو سولد كريديتور 70 اش كتعني هاد السولد كريديتور هاد السولد كريديتور كتعني بان هاد لو مونطون 70 جاي من الكريدي هاد 70 لا ديفيرونس جايه من الكريدي نفس هنايا عندنا السولد ديبيتور عندنا 40 شنو كتعني السولد ديبيتور لا ديفيرونس جايه من الديبي لا ديفيرونس جايه من الديبي وكنحسبوا التوتال ديالنا اللي هو 120 بلس 60 180 110 بلس سولد كريديتور 70 كتعطينا 180 لو كونت اي بون فهمتي جورنال ايكيليبري دونك لو كونت اي بون ما عندنا ما نقولوا عندنا troisième cas de figure كتقول somme des débits égale somme des crédits حنا عندنا توتال ديال لي ديبي كاملين كيساوي توتال ديال لي كريدي كاملين في هذه الحاله الا حسبنا somme débit moins somme de crédit يعطينا 0 dans notre cas on parle d'un solde nul de ce fait le compte est soldé يعني ما عندي ما غادي ندير حسبت لا ديفيرونس بيناتهم عندي 0 ما غادي نزيد لهنا لهنا علاش لحقاش لو كونت الي اوتوماتيكمون سولدي فوالا في كات فيغور عندنا في الديبي واحد لوبيراسيون فيها 80 لو كريدي اون اوت اوبيراسيون فيها 20 اوتر اوبيراسيون في الديبي فيها 20 اوبيراسيون عندي في الكريدي فيها 40 عندي اوتر اوبيراسيون في الكريدي فيها 40 الا حسبت التوتال ديال الديبي 80 20 هو 100 عندي لي زوبيراسيون في الكريدي 20 40 40 هي 100 دونك عندي لو كونت بون توتال ديبي ايكال توتال كريدي دونك ما عندي ما نحسب هنا ما عنديش ما ندير حتى شي ديفيرونس علاش لحقاش عندي هما لو كونت اي ديجا سولدي
Deuxième, grand 2, fonctionnement des comptes de bilan. هنا خاصنا on doit faire attention لهاد la partie هادي علاش لأن هي اللي غادا تمشي معنا وغادي نخدموا معها au niveau du journal. ملي غنبداو نديروا الجورنال ونبداو نديروا la comptabilisation automatiquement خاصنا نعرفوا هاد la partie. Petit 1, fonctionnement du compte d'actifs. يعني هنا lorsqu'on parle هنا de bilan هنا ملي شفنا في الكور précédent شفنا le bilan قلنا فيه l'actif et فيه le passif. Bien sûr, qui dit actif passif, automatiquement on doit faire face à des comptes spécifiques d'actifs et des comptes spécifiques au passif. Donc, خاصنا نعرفوا le fonctionnement ديال هاد les comptes. Petit 1, fonctionnement des comptes d'actifs. L'actif a des comptes qui sont débiteurs. L'actif a des comptes débiteurs. Il augmente au débit et diminue au crédit. Donc, le solde est toujours débiteur. حنا كنقولوا لاكتيف الا شدينا لو طابلو دو بيلون وحطيناه فوق لو كونت شيماتيك ياك رسمنا حنا الطابلو ديالنا ها هو لو كونت شيماتيك وشدينا الطابلو دو بيلون وحطيناه فوق منه غادي نشوفوا لاكتيف كيتحط في دوك الديبي والباسيف كيتحط فوق الكريدي. دونك الا تحط لاكتيف في الديبي والباسيف في الكريدي اوتوماتيكمون لاكتيف سو سون دي كونت ديبيتور et vice versa automatiquement le passif ce sont des comptes créditeurs. إلا قلنا حنا لي كونت داكتيف سون ديبيتور يعني كيكبروا في الديبي. إلا بغيت أنا نكبر ان كونت يعني نهز ليه لا فالور ديالو compte d'actif, je dois enregistrer l'opération au débit. Ici, moi, je veux diminuer la valeur de l'actif, je dois enregistrer les opérations au crédit. غادي نشوفوا هنا هاو عندي هنا الديبي وعندي الكريدي. إلا بغيت ندير أنا opération si moi je veux augmenter un compte d'actif, je dois enregistrer ou écrire l'opération ici هنا. غندير l'opération نديرها هنا. ولا بغيت نهبط أنا ولا diminuer le compte ديال l'actif ديالي, je dois enregistrer l'opération هنا في الكريدي. يعني إلا درتها في الديبي راه بلس, درتها في الكريدي راه موان بالنسبة لي كونت d'actif. اوتوماتيكمون حنا شفناها ملي كنقولوا حنا إلا كان عندي bien sûr le débit كبر من الكريدي automatiquement le solde et les débiteurs concernant les comptes d'actifs. toujours les comptes d'actifs السولد ديالهم خصو يكون ديبيتور. وهذا الشيء هذا غادي خصنا نحطوه في بالنا مزيان علاش لانه غنستعملوه au niveau de l'analyse ديال البيلون والاناليز ديال لا بالونس ديالنا. هادشي كامل راه سو سون دي كور ليي يعني شي تابع شي تابع شي. يعني هادشي هذا خصني ناخذ لاتونسيون ديالي مزيان وننتبه مزيان لهاد الفونكسيونمون دي كونت. من ديما ننتبه ليهم لان هادشي هذا غيبقى تابعني في الكونطابيليتي ديالي. اكزامبل دابليكاسيون. ناخذ اكزامبل. Monsieur Ali dépense dans la caisse 9000 dirhams. يعني Monsieur Ali il a déposé dans la caisse 9000 dirhams et il a réalisé les opérations suivantes. Achat en espèces d'une imprimante à 3000 dirhams. Chra en espèces une imprimante à 3000 dirhams. Règlement d'un fournisseur la somme de 2000 dirhams toujours en espèces. Vente de marchandises à 5000 dirhams en espèces. Achat des produits de nettoyage à 1200 dirhams en espèces. Travail à faire. Enregistrer les opérations dans le compte caisse de l'entreprise. D'abord, on va نمشيو le compte ديالنا schématique ديال la caisse ديال l'entreprise. غنمشيو نديرو l'enregistrement ديال هاد les opérations. La solution. هذا le compte de la caisse. عندنا la première information. Il dépose dans la caisse dans la caisse 9000 dirhams. هو dépôt de caisse. قلنا la caisse فين كاينه؟ نرجعوا شويه باللور. رجعوا بشويه باللور. الا كنتو شفتوا الكور ديالي السابق وانا نشجعكم انكم تشوفوه. الكور ديالي اللي من قبل هضر على لو بيلون. قلنا لو بيلون فيه لاكتيف اي لو باسيف. الا مشينا شفنا لا كيس كاينه في لا تريزوري اكتيف, كاينه لتحت في لا تريزوري اسيف, كاينه تريزوري اكتيف, كاينه لا بنك وكاينه لا كيس, كاينه في لاكتيف دي بيلون. دونك قلنا لاكتيف دي بيلون وشفنا حنا قلنا لي كونت داكتيف augmente au débit et diminue au crédit. Là, il a augmenté la caisse par 9000 dirhams. Donc, si moi j'augmente la caisse, je dois mettre 9000 dirhams le débit. Aïe. Achat en espèces d'une imprimante à 3000 dirhams. Elle a acheté une imprimante. Le règlement est fait par espèce. يعني جدار خلص بالliquide espèce 3000 dirhams. Automatiquement, il a diminué la caisse. يعني نقص من la caisse.
Donc, je dois diminuer la caisse par l'enregistrement de l'opération au crédit. غندير 3000 dirhams في الكريدي. علاش؟ لحقاش نقصت من la caisse. عندي هنايا règlement d'un fournisseur. La somme de 2000 dirhams en espèces. عاود نقصت la caisse ب 2000 dirhams. Donc, automatiquement, غادي ندير l'enregistrement de l'opération ديالي في الكريدي. علاش؟ لحقاش انا نقصت la caisse. قلنا حنا les comptes d'actifs augmentent au débit, diminuent au crédit. يعني هنا diminution نقصتها ب 3000 و ب 2000. عندي vente de marchandises à 5000 dirhams en espèces. يعني السيد باع واحد لا مارشانديز وتخلص بالاسبيس ودخل l'espèce في لاكيس. يعني هز لاكيس عاود عمر لاكيس. il a augmenté la caisse ب 5000 dirhams. Donc je dois augmenter la caisse par l'écriture au débit ب 5000 dirhams. عندي هنا achat de produits de nettoyage pardon à 1200 dirhams. يعني شراها ب 1200 dirhams وخلص باسبيس. يعني نقص لا كاس ب 1200 dirhams. je dois diminuer la caisse ici crédit. غادي نحسب لو توتال ديالي. عندي 9000 بلس 5000 غتعطيني 14000. عندي الكريدي 3000 بلس 2000 بلس 1200 شحال هذا تعطيني؟ غتعطيني اسمحوا لي ما عنديش الكالكولاتريس هنا قدامي. غتعطيني هنايا عندك 3000 عندك 5000 عندك 1200 عندك 6200. عندي هنايا 6200. قلنا حنايا toujours le compte doit avoir un solde. دونك حنا حسبت 9000 بلس 5000 عطاتني 14000 ياك. ها هي 14000. هنايا عندي هنا 14000. عندي هنايا موان عندي 3000 2000 بلس 1200 اللي هي 6200 وغنقص منها 6200 وغادا تعطيني اون ديفيرونس ديال 7200. اش قلنا الا كان عندي لي سوم دو ديبي سوبيريور او سوم دي كريدي اون دوا انغوجيستري. عندنا لا ديفيرونس la différence est un solde débiteur enregistré dans la partie la plus faible, à savoir le crédit. Donc, je dois enregistrer ici le solde débiteur à 7800 dirhams pour avoir 14000 dirhams. Ici, il y a un total 14000. Total 14000. Le compte est bon. Le compte est bien sûr total débit égale total crédit. Le compte est bon. Donc, la solution est exacte. قلنا حنا ما نساوش ديما لي كونت باش انا علاش قلت لكم انا في لو كور بريسيدون قلت لكم on doit prendre en cœur le schéma ديال البيلون ديالي l'actif بالباسيف. l'actif immobilisé, actif circulant, trésorerie actif, financement permanent. عندي الباسيف سيركيلون عندي لا تريزوري باسيف ونخليهم في دماغي مزيان. علاش؟ لحقاش انني غادي نخدم بهم من بعد. وبيان سور هاد الشيما هذه حتى هي اللي وريتكم انا هنايا ديال فونكسيونمون دي كونت داكتيف. خاصني هنايا ناخذها بار كور نحفظها بار كور. علاش؟ لانني غنعاود نستعملها من بعد. غنستعملها او نيفو داناليز غنستعملها او نيفو ديال لونجسترومون كونطابل. يعني هاد الشيء سو سون دي انفورماسيون liées l'un les autres. liées l'un les autres. Maintenant, fonctionnement des comptes du passif. Le passif a des comptes qui sont de nature créditeur. Il a l'actif a des comptes de nature débiteur. Donc le contraire au passif. Le passif a des comptes de nature créditeur. Il augmente au crédit, il diminue au débit. Donc le solde est toujours créditeur. Voilà, un débit ou un crédit. Et si moi je veux augmenter un compte du passif, je dois enregistrer l'opération au crédit. Donc, augmentation au niveau du crédit. Et si moi je veux diminuer un compte du passif, je dois enregistrer l'opération au niveau de débit. Et là, je diminue le débit. Automatiquement, le solde عندي créditeur. Le solde créditeur, يعني منين جا عندي هذا الsolde هاد la différence جات عندي من الكريدي parce que le crédit est supérieur au débit. Donc, كنكتب هاد هنايا solde créditeur. غنشوفوا exemple d'application, toujours M. Ali a réalisé avec son fournisseur les opérations suivantes. Un achat à crédit des produits finis pour 5000 dirhams. شراهم عند الفورنيسور ديالو شراهم à crédit. Règlement fournisseur la somme de 2400. عندي achat à crédit d'un lot de matières premières pour 2700. عندي paiement de son fournisseur la somme de 3000 dirhams. Ou travail à faire, enregistrer les opérations effectuées au journal fournisseur.
enregistrer les opérations effectuées au journal fournisseur. يعني هنا غنخدم هنا في الجورنال fournisseur. ولا قلنا هنا fournisseur فين كاين لو كونت فورنيسور. إلا رجعتوا معايا الكور بريسيدون نشجعكم عاوتاني انكم تشوفوا لو كور ديالي بريسيدون اسافوار لو بيلون فين كاين لو كونت فورنيسور. كاين في الباسيف اكزاكتومون في الباسيف سيركولون. كاين فورنيسور في الباسيف سيركولون. يعني خصني انا باش نكون عارف لومبلاسمون دو شاك كونت خاصني نكون حافظ البيلون ديالي مزيان. الشيما ديال البيلون نكون حافظها مزيان قدامي تبان قدامي نحفظها مزيان باش نعرف هاد لو كونت فين هو كاين لومبلاسمون ديالو اوتوماتيكمون نعرف لا ناتور ديالو واش كونت كريديتور ولا كونت ديبيتور. كاين قلنا في لاكتيف سي ان كونت ديبيتور كاين في الباسيف سي ان كونت كريديتور. غنديروا لا سوليسيون. لا سوليسيون قلنا عندنا achat de produits finis. ياك حنا قلنا il a acheté des produits finis. Produits finis achetés à 5000 dirhams. ياك شراهم ب 5000 dirhams automatiquement انا fournisseur عندي c'est un compte créditeur. كاين في الباسيف قلنا لي كونت دو باسيف augmente au crédit et diminue au débit. شريت انا برودوي فيني مع الفورنيسور وباقي ما خلصتش لو فورنيسور ديالي donc je dois augmenter le crédit ب 5000 dirhams. Moi j'ai augmenté le crédit ديالي ب 5000 dirhams. عندي information règlement fournisseur. خلصت انا الفورنيسور ديالي يعني انا الفورنيسور خلصته عطيته الفلوس ديالو بشحال 2400 dirhams. Donc moi j'ai diminué le fournisseur نقصته الكريدي اللي بقى كيتساني الفورنيسور كنقص عليا الكريدي. هنا بحال قلتي هنا علاش كنسميو هنا عندي كريدي عند الفورنيسور عند مول الحانوت اسيدي. مول الحانوت هو الفورنيسور ديالي عندي الكريدي. كيفاش الكريدي باقي ما خلصتوش. كنشري السلعه كنقول عندي الكريدي باقي ما خلصتوش. ها الكريدي ديالي شريت السلعه ب 5000 درهم باقي ما خلصتوش. مني خلصتو كنقص الكريدي ديالي. فين كندير لونغيسترومون ديالو في الديبي. كندير لونغيسترومون ديالو في الديبي. علاش لحقاش هذا سي ان كونت du passif. Il augmente au crédit, diminue au débit. Moi, j'ai diminué le crédit d'Yali fournisseur de 2400, donc je dois enregistrer au débit. Un des achats de matières premières. J'ai acheté des matières premières à 2700 dirhams. أنا شريت عاوتاني ب 2700 dirhams à crédit. Donc, j'ai augmenté le compte fournisseur بشحال ب 2700 dirhams. Augmentation ب 2700 dirhams. يعني j'ai augmenté le crédit d'Yali de 2700 dirhams. Encore, j'ai un paiement fournisseur 3000 dirhams. هنا نقصت الكريدي ديالي. J'ai diminué mon crédit à 3000 dirhams. نقصت الكريدي ديالي ب 3000 dirhams. يعني داكشي اللي نقصته نقص 2400 و 3000 درهم. وشحال هزيت ديال الكريدي 5000 درهم و 2700 درهم. دونك موا جو دوا كالكولي لو توتال ديال الكريدي. عندي 5000 بلس 2700 عطاتني 7700 في التوتال. عندي هنا في الديبي 2400 بلس 3000 عندي 5400. دونك 5400 قلنا شاك كونت خصو يكون عنده ان سولد. غنديرو 7700 موان 5400 غتعطيني لو سولد 2300 اللي هو السولد كريديتور. السولد كريديتور جاي من الكريدي. علاش؟ لحقاش توتال كريدي سوبيريور او توتال ديبي. لا ديفيرونس توجور اون دوا l'imputer ou l'imputer aux parties la plus faible اللي هو الديبي. يعني الديبي عندي هنايا لا بلو فيبل غادي ندير هنا 2300 et je calcule le total. total عندي 7700 au crédit au débit عندي total 7700. بالنسبه لي هنا لو كونت بون. وبهذا الشيء هذا كنكونوا سالينا لا بارتي ديالنا اللي هو لو كونت. وتوجور اللي كنبه عليه توجور il faut prendre par cœur schéma ديال bilan. il faut prendre par cœur le fonctionnement des comptes, à savoir le compte d'actif et les comptes du passif. Les comptes d'actifs, ce sont des comptes débiteurs. Augmente au débit, diminue au crédit. Les comptes du passif, ce sont des comptes créditeurs. Augmente au crédit, diminue au débit. هادشي هذا خصني ناخدو par cœur. علاش؟ لأنني أنا غادي نعاود نستعملو في دوطخ كور وغادي يبقى غادي معايا وخدام معايا فور يا ميزور مادام انا خدام في الكونطابيليتي. يعني غادي نمشي لونغيسترومون كونطابل خصني نخدم بهذا البرانسيب. كان عندي لا بالونس بور اناليزي لا بالونس غادي نخدم بهاد لي برانسيب. بغيت ندير البيلون غادي نخدم بهاد لي برانسيب. هادشي هذا خصني
ناخدو باغ كور فور يا ميزور، وانا كنستعمل هاد لي زانفورماسيون. و بيان سور دائما كنقولها، باش هاد الشيء هذا يلصق ليا في الدماغ ويكون عندي واحد بور طومبوني هاد لي زانفورماسيون، il faut répéter, il faut répéter, pas répéter le cours, comprendre le cours, mais faire des exercices. Des exercices à répétition. Exercice من وراء exercice, exercice من وراء exercice، وكيكون عاد الشيء كتكون عندي النتيجة. مع التكرار يكون الإقرار. حنا ديما كنقولوها، مع التكرار يكون الإقرار. مني كندير انا لي زيكزارسيس كنشوف انا دي نوفو كا وكيتراسا ليا داك الشيء في دماغي، وكتكون ان شاء الله النتيجه. وما ما تنساوش تبخلوا علينا حنايا، ما تبخلوش علينا باللايكات ديالكم. الى عجبكم الفيديو ديروا لايك، ما عجبكمش ديروا ديسلايك. ما تنساوش تابوناو في لاشين وتفعلوا زر الجرس باش يوصلكم اخر الفيديوهات اللي كنحطوا. ونحن نطلبوا منكم غير تشجعونا بالدعاء. ما بغيتيش دير لايك، ما بغيتيش دير ابونمون لاشين، ما بغيتيش تفعل زر الجرس، نطلبوا منك حنا غير الدعاء وصافي، وان شاء الله يكون الخير. ولا احتاجيتوا اي حاجه كتبوها لي في لي كومونتير. خاصكم شي كور كتبوا لي في كومونتير، ما فهمتوا شي حاجه كتبوا لي في لي كومونتير. ومرحبا بكم معنا في لاشين، وان شاء الله يكون خير. اي بون كوراج اي بون كونتينياسيون.